تصميم شبل مأرب. قال الشاعر: يا نفس ابو سلمى جليد العفيفة، يا نفس ابو سلمى جليد العفيفة، يكفيش يا نفسي من الهم كافي، من عاش متنومس وبطنه نظيفة، من ويش يا نفسي عسى الله يخافي، ومن هانته بطنه جعل له كشيفه، يمشي مدني مثل كلب الملافي، ماشي من الدنيا الدنيا حسيفه، وكل مخلوق وله عمر وافي، مات المهلهل والزناتي خليفة، وعاش فيها الذيب سرحان حافي. الفقر من عز النفوس الشريفة، والجوع من شيمة سباع الفيافي، كم لي معاني من عياها السخيفة، وجور ولا من سنين العجافي، يكتم من الصرخات ما هي عنيفة، واضحك وجرحي تحت الأضواء خافي، وهمي دموعي ذي تسابق ذريفة، أسويت منها الحرايق مطافي، وتشوق أشواق العظات المليفة للغيث من بعد الجفا والجفاف، واخرج من الآهات روحها ظريفة، تلقى احترامها للنفوس النظافي، واخرج من الآهات روحها ظريفة، تلقى احترامه للقلوب النظافي، واصبر على أصحاب النفوس الضعيفة دي سبروا قطع العرا والقوافي، كالضيف لا شاف الجفا من نظيفة، يضويه من زاد الفسول العفافي، واحلق لضيفي في مواعي نظيفة، واشرب محقا واسقي الضيف صافي، صاحبي صاحبني بدرعه وسيفه، وصاحبي صاحبني متاهي عوافي، يا بارق الليل هلا ما من قنيفه، كم لي على نار المعازيب دافي، او عاد شي فوق الكواكب وظيفة، حتى ولو حراس بوب المشافي، ما كوكب الدنيا يجعل له خسيفة، قد قسموها املاك لاهل الكوافي، يقولوا عن سسبيل واصحاب قيفه، قد اكتشفنا السر ذي كان خافي، قنعت من حنفه وصحبة حنيفة، هذه تواقيعي وهذا اعترافي، جزاكم الله خير يا الصحيفة، عليكم التوزيع وانا القوافي، والسائر هو يقول.